وہ امام دی فضیلت سننے نا یعنی فضیلت گھٹ ذاکر پڑھنے ذاکر زیادہ بھی بادشاہ دی ہے باقی امام علیہ السلام دی معصوم دی فضیلت گھٹ ذاکر مولا میں ہم بغداد کا وسطا سامرہ آنے تک میں کوئی ڈھیر ساری دیر لگ گئی مولا کوئی کاری کرو جو میں وقت نال تہاڈے قدم بوسی کرا کہ وقت واپس ہی لگ جائے امام فرمائے کتھے تیری ناکا ناکا گھن کے امام دی خدمت وچ حاضر ہو گیا نگاہ امام مت چاہ کے میرے دامے امام نے دی ناکا لے پاسے دی چاہ تے فرمائے ناکا میرے دیکھ میں تیرا دامہ امام آ ناکہ اتنی تیز ٹوٹ گئی بھامے جو نہیں تھے کمزور رہی اتنی تیز ٹوٹ گئی جو فجر دی نماز اگر گھر پڑھتا ہے تو ظہر دی نماز میں نے امام دے پچھو آ کے پڑھتا یہ مشکل آسان ہو گئی کچھ ہی مشکل آدھے مارا میں مننا چاہنا مشہد والے دادے دی زواری پہ سالار جعفر کو دیکھ کے میں ایک لفظ یاد آ گیا جملہ یاد آ گیا اجازت کتھے نہ من سکے عراق اور شام یا باقی معصوم دی زواری کو نہ من سکے ہمیں ادھار چاہنا پوی قرضہ چاہنا پوی ایران ضرور بن مشہد میرے مولا دی زواری میں ضرور بن چونکہ اٹھواں امام فرمیندے اوکھا تے بھاویں سوکھا تھی کہ تو میرے کول ایک دم پاس میں تیرے کول ترے مقامات پہ آسی کیڑے کیڑے مقامات پہلا موقع اندل موت امام فرمیندے موت دے وقت جدا موت تیرا آخری وقت ہو سی ملک الموت تیرا روح قبض کرن آیا کھڑا ہو سی تو اس لیے تیری سران دی آ کے میں ملک الموت کو سفارش کرے ضرور امام فرمائے میں قبر اچ میں تیرے کول آسا اتھے تیری مشکل آسان ہے تریچا موقع امام فرمائے میں پل صراط میں تیرے کام آسا پل صراط وال کول بریک ہو سی تلوار کول تکھی ہو سی تے کون زیادہ گرم ہو سی امام فرمائے میں تھا تو میری انتظار نہ کری میں اٹھواں امام تیری انتظار کرے سا تے امام فرمائے سارے ظاہرین کٹھے تھی رہے سن اون پلے صراط تے اگوں کو میں دوسا پچھو پچھو میرے ظاہرین دا قافلہ پہ آتا سی یہ انگوٹھی والا ہاتھ بلند کر کے آ کے حیا کر تے کو نہیں پتہ میں دہ میں امام
امن امان واپس والا، قدم بوسی کی کس مولا تعالی مہربانی، مولا تعالی انگوٹھی دی وجہ تو میں کو کہ جانور کچھ بھی نہیں آتا۔ امام ان پاسے بیٹھے دیکھ کے فرمیندن ہے ساتھی جدے تو ٹرن لگا میں انگوٹھی ہئی تے سجے ہاتھ وچ، اے ہن کھبے ہاتھ وچ کیوں ہے؟ میں ہتھاں دے بیٹھے اسے ہاں مولا میں کچھ سمجھ نہیں پیا دیا تے میں کو پتہ ہی نہیں لگا جو میرے کھبے ہاتھ وچ انگوٹھی آ کے نہیں گئی۔ امام فرمیندن اگر تو آکھے تے میں دساں، اگر تھوڑی توجہ ہوئے میں دساں جو کھبے ہاتھ وچ انگوٹھی کی گئی ہے۔ امام فرمیندن تو بے مشہد میرے دادے دی زواری تے میرے دادے دے حرم نال ایک دیوار دا سہارا جتھے تے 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 کو آ گئی ہے نیل۔ امام فرمیندن میرے دادے دی زواری تے جنن دا کافر آیا بدائی تے ایک جن دا پتر ہے بیمار، اون تیرے ہاتھ کے چے انگوٹھی دچھی ہے جن دے تے میری مہر صاف ہے، اون انگوٹھی لہائی ہے تے گھر گن دے ماتوانی نال مس کیتی ہے سنگوٹھی تے پانی پلائے سا اپنے پتر کو۔ توجہ کرایا اللہ واسطے اوندے پتر کو آ گیا آرام، وہ واپس ولے وہ پھول کے پرانی سجے ہاتھ سے ہاتھ چ ہسپلا کھپے ہاتھ چ کرے مادر مولا چھے ڈالے اے اون جن دی غلطی۔ امام فرمیندن بالکل ہوندی غلطی اون تک کھپے ہاتھ چ کرائی ہی امام دا دور ہے تے متوکل عباسی ہے حکمران گزرے ظالم بادشاہ گزرے۔ یہ عباسی خاندان ہے تو اتنی ظالم ہے جی میں امیہ جی یزید ہے امیہ ظالم ہے امام ہی دی قید ہے قید ہے تے این زیارات تے پابندی لئی ہے یہاں کے جڑا زواری تے ویسی اپنا ہی گھاٹ کرتے سی۔ امام حکم دیتا جو میرے مائل ظاہرین میرے منہ نالے پھر زواری تے ویسی بات یہاں کے جو دو حد کرتے سی بات یہاں کے دو آو ہیک قتل تھی سی تے ہیک زواری تے ویسی جدہ جو اے حکم جاری کیتے نا چاچا مرید خان تو سامرا دئی ہے بستی سی آزادی ہے جندا ہک پتر ہے ہوں اعلان سنے تے دوڑ دا ہویا ماں دے کول ہے تے دیکھیا تے اماں زواری سستی ہو گئی ہے نہیں تو دی توجہ نہیں پتر آکھے ماں اماں زواری سستی ہو گئی ہوں چونکہ ابھی رستے کھول گئے پابندیاں ہٹ گئی ہیں ادنا ماں حکمران نے اعلان کیتے ایک قتل تھی سی تے ایک زواری دے ویسے تے ماں سبو جو ہے میں قتل تھی نا تو من حسین بادشاہ جے سلام دے پتر کو تیار کیتے اندے دربار اچھا کھڑیے تیرے کیا دیئے اے ہیں میرا پتر ایک قتل کر تے جو اعلان کیتے میں میری ہاں زواری دے بدبخت نے بے غیرتی کی ادے جے اے گل تے وقت دا پتر میں تیری جھولی اچ قتل کرے سا رب دی قسم اے لفظ تے ماں دا ہاں ہلے پتر اب تے وعدہ کیا دا اماں جھولی بنا نا میں تیری جھولی اچ سمجھا اماں میں قتل تھینا تو من حسین کو اکبر دی مکان مان دے حسین تو عباس دے مکان مان دے پتر ماں دی جھولی سکتے ان بدبخت میں اٹھے سر سارے انہاں خون آلو دا کپڑے نال عراق کر دے کربلا کر دے اور جتنی ظاہر بیٹھے تجربے دی گالے بندہ جنہ حسین بادشاہ آج ذریعہ لکھومت رکھے نا بندے دا دل کریں دے جو کنی کی ہون میں ذریع نال مائن دے گا ایمیں ہے نا جدہ ہی دی نگاہ پہیے نا حسین بادشاہ دی خبر دی میں دوڑ کے حسین دی خبر نہ لائیے کہ ارادہ کی تیس جو میں خبر کو ہاں نہ لاما غور نہ لکھے نہیں نا پتر حسین دی خبر کو ہاں نہ لا کے رہوں گا بھی آئے میرے بانے سے ہیدہ نائی مجلے سے حسین دے میں دے دکھنا ہر آخ پر نامے میں ہلا دکھا مولا سیاہ سے ہوں حسین دی خبر کو ہاں نہ لس لائے دو قدم پچھا دے دیا
ਛੱਡੀਏ ਤੇ ਹੱਥ ਪੱਕ ਕੇ ਆਦੇ ਹੈ ਮੌਲਾ ਮੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਨਹੀਂ, ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਪੋਤਰ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਤੜਪਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਤੇ ਕਬਰ ਚ ਮੈਂ ਤੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਹੈ ਤੈਂ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਮੈਂ ਪੂਰੀ ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਸਦਕਾ ਬਲਾ ਦਿੰਦੇ ਜਨਾਜ਼ਾ ਕਿਸ ਟਾਈਮ ਚਲੇ ਅੱਧ ਰਾਤ ਵਾਲੇ ਕਰੋ
دی قسم زخمی اتنی ہے علی سات کفن دی تن تے پسلی والا خون نہیں رکدا ایدی زخمی علی حسین دی اللہ وے تو دا مولا تعالی ہر کم دل کرے اے بس بیٹھ لینا اخرات دا دین بدخون دا جنازہ تیار ہے علی روندے کھڑے حسن دے وین حسین دی آنکھاں اچانک علی بادشاہ کا ماری فرمے میں سونی بادشاہ